بسم اللہ الرحمن الرحیم۔ گوادر سٹی نیوز ءِ نام ءَ کہ یک چینلے، آ گوستگیں 6 سال بی کہ گوادر ءِ بنیادی مسائلانی سرا جدوجہد کنگ ءَ ایں اور آیانی اجاگر کنگ ءَ ایں، اعلیٰ حکام ءَ تک سر کنگ ءَ ایں اور یک غیر جانبدارانہ استیں یک کردارے ادا کتا۔ مرچی ظاہریں جدید دور ءِ حساب ءَ آئی ءِ تقاضا استاں، ہما تقاضیانی حساب ءَ استیں گوادر سٹی نیوز کہ آئی ءِ نام تبدیل کنگ بیتا، مرچی گوادر ڈیجیٹل ایر کنگ بیتا۔ تو ما شریف ابراہیم اور آئی ءِ ٹیم ءَ درساں چہ پیش مبارک باد پیش کناں کہ آ گوستگیں 6 سال بی گوادر ءِ مسائلانی سرا آیاں اجاگر کنگ ءَ اور یک شریں بہترین کردارے ادا کنگ ءَ۔ ما امید کناں کہ آئی ءَ استیں ہمے وڑا جاری کنتیں۔ ظاہریں روچ پر روچ دنیا دیما روگ ءَ ایں، تبدیلی ءِ نیما روگ ءَ ایں۔ ہمے رنگا شروعات ءَ استیں ادا بیتا پرنٹ میڈیا، پدا دور ءِ حساب ءَ استیں الیکٹرانک میڈیا اور مرچی دور استیں سوشل میڈیا ءِ گیں۔ تو سوشل میڈیا ءِ توکا ظاہریں یوٹیوب چینل استاں، فیس بک اور مختلف سوشل استیں ایپس استاں کہ اودا چینل بنتگاں اور عوام ءَ آگاہی دئیگ ءَ آں اور مسائل ہم اجاگر کنگ ءَ آں۔ تو یک شریں و بہترین کردارے پہ وتی مہلوک ءِ واسطہ، پہ وتی علاقہ ءِ واسطہ کہ وتی علاقہ ءِ نام ءِ سرا یک چینلے بنائینتا اور آئی ءِ مسائلانی اجاگر کنگ اور انشاءاللہ مئے نیما بھی بھرپور سپورٹ اور مدد گوں بی اور ما ہم امید کنیں کہ مئے ہم کوپگاں سبک کناں، مئے ہمراہداری کناں، گوادر ءِ مسائلانی اجاگر کنگ ءِ واسطہ اور آیانی حل کنگ ءِ واسطہ مئے کوپگ باں، مئے ہمراہ باں۔ باز مہربانی، منتوار۔